السلام عليڪم دوستو جي تان تان جو پنهنجو سنگر شاهد علي ٻٻر جي ته اڄ مون کي هڪڙي ويڊيو ٺاهڻي هئي هڪڙي مان پنهنجي ڏک جي هڪڙي ويڊيو ٿو ٺاهيان ته اڄ اسان کي رات چوويهين جيڪي هئي اسان کي پروگرام هيو اڪري چودڳي کان هيٺ ظفر آباد کان مظفر آباد کان سو اڄ مان اهو پروگرام ڪيون پهچان سو ڪجهه نامعلوم هٿيار بندن سو مون کان اها ڦر ڪري ويا آهن مون کان منهنجي موبائل منهنجون سونيون منڊيون ۽ پنج ڇهه لک منهنجي رقم هئي اها رقم سڄي اها مون کان ڦر ڪري ويا آهن سو مان پروگرام جيڪو ڪيو هو مان ٻانڀڻن جو ڪيو هو سردار ڪو ٻانڀڻ آهي انهن جو پنهنجو ڪو پروگرام هيو سو جيئن ته مان ايس ايڇ او صاحب ڏي به ويم اڪري جو حد جو جيڪو هيو ايس ايڇ اي صاحب عاشق ابڙو صاحب ان مون کي آسرو به ڏنو آهي دلجاء به ڏني آهي ته بابا توهان ايس ايس پي ڏي توهان نه وڃجو الله خير ڪندو ته مان توهان جو اهو تدارڪ ڪيان ٿو ۽ توهان سان مدد ڪيان ٿو سو اها ڪوشش ڪيان ٿو ته منهنجي حق حلال جا پيسا آهن سو مون کان بيگناهه ڦري ويا آهن مون کان ڦر ٿي آهي مان به سنڌ جو هڪڙو فنڪار آهيان توهان جي سنڌ جو آء جي سنڌ ايس پي صاحب ڊي I جي صاحب ان کي منهنجو عرض آهي اها اپيل آهي ته مهرباني ڪري مون فقير جو تدارڪ ڪن توهان مهرباني سنڌ واسين جون.